نمر على الهوى شرقاوي وشرقيه وشغل الشرقية ما شاء الله تبارك الله، لكن عنده شيلات وصاحب شيلات، تميز بالشيلات الرائعة في اليوتيوب، له ما شاء الله قناة، وايضا له يعني شيلات رائعة بصوته الجميل. رحبوا معاي مع عبد العزيز اليامي، اعطونا تحية. جنبكم. لا لا بس. اولا السلام عليكم، الله يمسيكم. السلام ورحمة الله. تشرفت الليلة بتواجدي معكم مع اخواني. احييك يا عبد العزيز. عاد هذه ما ادري كيف تثبت. ما كنا مرتفع شوي. ابي تبي ترفع عادي. ببدا بشيء جنوبي. اوه جيت على الجرح. تقول الله يطعني. والله ما قصرت. هذا عاد محبوب الجمهور، محبوب المتسابقين. ما تقصر، يعطيك العافية. ايه تقول الله يطعني واقول الله يسبق بي، جنوبي النثر همه على غيمة جنوبيه، واحس اني يا قالت فديتك يا عرب ربي، ترى قصفي جبال بها مع الريح الشمالية، ولا ادري ليه تسري بي هواجسي وتبعد بي، اذا قالت عسى ما فيك يا الغالي جيبيا. سلامتكم، هذا اللي يحفظه الله. تعالك صح لسانك، بيض الله وجهك، ما شاء الله تبارك الله. طيب ابشر ابشر الان. طيب خلينا فرصة بس اني اقرا يعني الهاشتاج، تسمح لي يا ابو عبد الكريم؟ بس ريثما يعني بيصلحون التكييف. عندنا يقولون ما شاء الله تبارك الله سهره شاديه رائعة ومتفائلين ان شاء الله خير بضيوفنا الكرام.